مسلمانس چھ بیکس شخص سیدن تیلی رشتہ داری یلی امس تعلق چھ حضرت اللہ جل شانہ سیدن خدا کی قسم اگر اس کا تعلق اللہ سے نہیں ہے تیل چھن یہ اشواتن تیل چھن اس امس سیدن کہن تی تعلق اگر تی روایتن مز وچھون حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سوس پنن فرزند حضرت عبد الرحمن رضی اللہ تعالی عنہ پنس باب سے بس ونن دمس وار ہے لائٹ اوکن جنگ احدس مز میں تلوار تل مگر میں تروک یل مے تروک مے دوک میون چھ باب سے مے تروک یل دمس میں گبرا عبد الرحمن اگر اکیلے سے میں تلوار تل آیو کن خدا کی قسم میں تیری گردن اڑاتا کیا جی موجود ہیتن یس نو خدائی سن سو چھن سون تے مگر کاش کہ مسلمانوں کو یہ بات سمجھ میں آ جاتی روایتن میں چھ لکھت حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے اپنے ماموں کو قتل کیا حضرت عمر فاروق نے کس کو قتل پنن مام کرن قتل یہ معنی عقل ہاں مسلمان اس معنی عقل ہے حضرت عبداللہ ایمن تو والد صاحب تم استشناو عبداللہ بن ابی منافق عبداللہ بن ابی جو منافقن سردار امیش نیچو سچ مسلمان سچ صاحب صاحب بر بلوون رسول پاک صلی اللہ علیہ وسلم سندس بارس منزن تو نیچی ونسن ایتس کالس ن رسول پاک صلی اللہ علیہ وسلم معافی ہے تیتس کالس چھ میں چسدن اعلان جنگ لہذا مسلمان یم زن چھ یم واقعات یم تہ برونٹ کن عرض کرن بے شمار لا تعداد واقعات یتن پور رات لگی ایک مسلمان اس ونسن محض ام غرض محض ام غرض کہ مسلمانن گس دلس منزن بے سر رمک پد گسینن یس مسلمانس کھڑا کری یت کٹ پٹن کہ گوڑ چھ خدا سن حکم خدا سن رسول صلی اللہ علیہ وسلم ام پتن گو پت سوری دنیا ام پت گو سوری